Okay، بدت اللعبة الان يا جماعة. الان انا بكون بشخصية ادم. ايوه، هذا ادم صح؟ هيه ادم. بسم الله، ما عليك ادم، انت في ايادي امينة. جماعة ما شاء الله. Vange, I'm in, استاذ and I من managed to الطاقة عبر restore some تشغيل power by مولد powering up الاحتياط. the backup generator. Copy that. Keep me posted on any updates. جماعة لا والله اللعبة جدا قوية. انتم متأكدين هاي اللعبة عربية؟ وربي الجودة تخوف. لا لا والله تمزحون. طيب شوف شلون يركض، الجرافيك خيالي. شوف شلون يفتح الباب. Okay، المراوغة الى الخلف space. Okay، مراوغة الى الخلف space، مراوغة الى اليمين space مع D. Okay حلو، واضح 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 استاذي، واضح واضح استاذي. عن شيء ايوه. Oh boy, here we go. ايش شنو هذا؟ هي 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 هي. هذه عناكب ولا شنو؟ دقيقة، لا يستهبل، الله يلعن. لا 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 لا، مو كذا مو كذا. أعوذ القرف، ما شو انا قاعد تكفى، لا تهجم علي. Okay شباب، انا توقعت اني راح اواجه بشر. مطورنا انت ما قلت لي انا رايح المريخ اواجه فضائيين. ايش هذا؟ ايش هذا؟ اسالك بالله يمه الا الاشياء يا الله. طيب شوف الجرافيك لهالدرجه، لما امشي عليها تتحرك. Damn، وخر وخر. Okay shit، شنو هذا؟ Q. اوه okay ال Q، okay Q. حسن ايش فيك تمرجل يا ولد؟ تعال اجلس. آه! آه! ما اقدر. Okay، انا مت مسرع، متنا. قال لي Okay، بسم الله الرحمن الرحيم. طيب شباب، اعتذر، يعني هذا اول مرحله. ايش فيكم يا جماعه؟ قاعد نفهم اللعبه يعني. طيب بسم الله. Oh boy, here we go. ال aim انا الله ياخذك. الحمد لله. ايش هذا؟ Q Q، انا قاعد اضغط Q، ما قاعد يستخدم ال R هي شكلها، الله اعلم. هاي حمد طلع يقطع شكلك المقرف. تعال تعال تعال. لا انا كذا قاعد اوه شباب، انا توني الاحظ شيء، انا عندي 20 طلقه. اللعبه كانها Resident Evil. Oh shit shit oh shit. شلون اتواجه وياه؟ شباب حرام اموت، حرام اموت. شلون اواجه؟ Okay بشوف الاعدادات سريع سريع، بس فكني. شلون اشوف الاعدادات الخيارات اللعب؟ لا ادخال، ايوه اذا شلون اضربه؟ هجوم النصل F. الله يقطع شكلك. F F يا حسن، تعال يا كلب، تعال. تبيها كذا؟ ابلع ابلع يا معفن ابلع. تعال. انق، تعال تعال. وين راح هذا الكلب؟ والله يوخر بعد.